Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance pour terminer le cours de l'équation d'une droite. معادلة مستقيم. إذا بالنسبة للدeuxième paragraphe, comment déterminer l'équation réduite d'une droite. يعني كيفاش نلقاو المعادلة المختصرة ديال واحد المستقيم. إذا l'équation réduite d'une droite passons par deux points connus. إذا أول حالة غنشوفو l'équation réduite ديال واحد المستقيم اللي كيمر من واحد النقاط معروفين. إذا comment faire إذا déterminer le coefficient directeur. نحاول نعرفو المعامل الموجه أو الميل. إذا soit l'équation réduite de la droite AB y est égale à mx plus b et A et B عندهم les coordonnées xr, yr, xb, yb. إذا comment savoir le coefficient directeur أو bien كيتسمى la pente أو المعامل الموجه أو الميل. إذا اش كنديرو كنحاولو نشدو الأرتوب ديال بي إكغيك بي موان لوردوني ديال أ إكغيك أ سيغ هنا درنا بي حتى هنا خصنا نديرو لابسيس دو بي موان لابسيس دو أ. درتو هنا بديتو ببي حتى هنا ببي، بديتو بأ بداو حتى هنا بأ. إذا هذا هو لو كوفيسيون ديريكتور. نحاولو ندير واحد ليكزومبل. إذا ليكزومبل repère orthonormé OIG عندنا لي بوان A 3 0 et B 1 4. إذا السؤال هو ديتيرميني ليكواسيون ريدويت ديال droite AB. إذا المعادلة المختصرة ديال المستقيم AB. إذا كيفاش غنديرو الطريقة سوا ليكواسيون ريدويت AB y est égal à mx plus b بصفة عامة. إذا أول حاجة أون شيرش لا كوفيسيون ديريكتور M. كيما شلنا الطريقة M est égal كنشدو مثلا نبداو ب هي الأولى. إذا غنديرو y b moins y a sur x b moins x a ونبداو نعوضو. إذا y b هي 4 moins y a سي 0. بالنسبة ل x b سي 1 و x a سي 3. Et on calcule 4 moins 0 c'est 4, 1 moins 3 c'est moins 2, donc 4 sur moins 2 c'est moins 2. Donc لقينا m est égal à moins 2. إذا la droite AB aura une équation réduite comme cela. إذا غنعوضو هاد موان دو هنا في بلاصة ام. إذا نعوض هاد ام غتولي موان دو ونضربوها في اكس ونزيدوها بي. إذا هادي المرحلة الأولى. Maintenant on va chercher l'ordonnée à l'origine يعني بي. يعني هادي خصنا نلقاوها هاد بي. كيفاش الطريقة غنديرو عندنا أ عندها l'abscisse 3.0. هاد أ بطبيعة الحال il appartient à la droite AB. إذا لا كانت appartient à la droite AB يمكن لينا نعوضو هاد 3 نعوضوها في هاد إكس. إذا نديرو هنا y تيكال موان دو. إذا نعوض هاد إكس هادي غنديرو بلاصتها 3. إذا فوا 3 بليس بي. وهاد إكغيك غنديروها باش نوضح لكم أكتر. إذا هاد 3 كتجي هنا وهاد الزيرو كيجي هنا. إذا هنا غنديرو ان زيرو. Donc عندنا 0 est égal moins 2 fois 3 c'est moins 6 plus b. Donc b est égal à 6.
انسي. إذا بعد كنلقاو بي، إذا l'équation réduite de AB هي اش قلنا؟ هي moins 2x y est égal à moins 2x plus P لقيناها هي 6. Voilà pour cet exemple. بالنسبة للدوزيام مو، équation réduite d'une droite connaissant son coefficient directeur، يعني كنعرفو coefficient directeur اللي هو M et qui passe par un point connu، يعني كنعرفو أنه كتمر من واحد النقطة. إذا on considère le point rapporté un repère orthonormé OIG le point A، عندنا هاد le point A. إذا السؤال déterminer l'équation réduite de la droite D passant par A et qui a pour coefficient directeur 1 sur 3. إذا أول حاجة كنقولو on considère l'équation réduite de la droite D. إذا ندير بصفة عامة l'équation réduite y est égal à mx plus b. إذا قلنا m، إذا هي هادي m est égal 1 sur 3. إذا غنعوضو هنا، إذا لا droite D غتولي y est égal 1 sur 3 fois x plus b. عوضنا m لا بونت أو الكوفيسيون ديريكتور. إذا اش باقي لينا؟ خاصنا دابا on doit cherchons b. باش غنشيرشو b كنعرفو أن النقطة A اللي عندها موان 3 1 appartient D. قالك أن واحد البوان كوني، البوان كوني هي هادي، يعني هاد لا دروات باس باغ أ. إذا هادي هي إكس وهادي هي إيكغيك. إذا اش كنديرو؟ كنحاولو نديرو هاد إكس نعوضوها هنا، يعني هاد موان 3 هادي نعوضو هادي هي إكس هنا، وبالنسبة لهاد إيكغيك هادي غتعوضها في هاد الجهة. إذا اش تولي؟ إيكغيك راه هي واحد إتيكال 1 sur 3 فوا إكس قلنا غنعوضوها بموان 3 نفتحو القوس نسدو بليس بي. إذا هادي راه 1 إتيكال 1 فوا موان 3 سي موان 3 sur 3 هي موان 1 بليس بي. إذا من هنايا غتعطينا أن بي إتيكال 1 بليس 1 هي 2. إذا la droite D aura comme équation réduite y est égal 1 sur 3x plus b هي 2. Voilà. Pour la troisième paragraphe droite parallèle droite perpendiculaire، يعني المستقيمات المتوازية والمستقيمات المتعامدة. أول حاجة نشوفو لي droite parallèle. إذا l'équation réduite de la droite D y est égal à mx plus b. عندنا واحد l'équation réduite de la droite delta y est égal à 1 prime x plus b prime. إذا كنقولو أن la droite D est parallèle à la droite delta équivalent أن m est égal à 1 prime، يعني عندهم نفس لابونت. إذا كيكونو متوازيين إمتى؟ كان عندهم نفس الميل أو المعامل الموجه. إذا ليكزومبل سوا لي بوان أ et B et la droite D عندها l'équation réduite y est égal à 4x moins 5. هنا السؤال est-ce que AB واش باراليل à D؟ هذا هو السؤال هنا. إذا لو بغينا نعرفو واش باراليل ولا لا، إذا خصنا نقلبو على الميل. إذا لو كويفيسيون ديريكتور
دي هي معروفة، هي سهلة هذه بالنسبة لنا، هي 4. دابا بقى لينا نعرفو لو كويفيسيون ديريكتور دو لا دغوات أ بي. إذا خاصنا نلقاوه غنسموها ام. إذا ام إتيغال كويفيسيون ديريكتور ديال واحد دغوات أ بي، ديما كنديرو إيكغيك بي موان إيكغيك أ سير إكس بي موان إكس أ. إذا إيكغيك بي عندنا إيكغيك بي هي موان 1 موان إيكغيك أ هي 3 سير إكس بي هي 0 موان إكس أ هي 1. ونحسبو. إذا موان 1 موان 3 سي موان 4. 0 موان 1 سي موان 1. دونك ام إتيغال موان 4 سير موان 1 سي 4. دونك لقينا أن هاد 4 راه هي ام، يعني عندهم نفس لي ميم كوفيسيون ديريكتور. دونك AB est parallèle à droite D. Voilà pour cet exemple. Pour la droite perpendiculaire, nous avons l'équation réduite de la droite DC, Y est égal à mx plus b. L'équation réduite de la droite delta, Y est égal à m' x plus b'. إذا إمتى كنقولو أن لا droite D perpendiculaire à la droite delta، يعني متعامدين équivalent، بعد كتكون هاد la pente M multiplié par la pente de delta est égal à moins 1. جداء الميلين يساوي ناقص 1. إذا هاد ليكزومبل عندنا لي بوان أ و بي. عندنا لا droite دي عندها l'équation réduite 3 sur 2x plus 1. هنا السؤال est-ce que delta est perpendiculaire à B. إذا أول حاجة الكويفيسيون ديريكتور دو دي، عندنا دي ها هي. إذا الكويفيسيون ديريكتور هو 3 sur 2. بالنسبة للكويفيسيون ديريكتور دو لا دغوات أ بي ام بريم، خاصنا نحددو، غنديرو الطريقة إيكغيك بي موان إيكغيك أ، يعني إيكغيك بي هي 5 موان إيكغيك أ سي 3 sur x b c'est moins 2 moins x a c'est 1 est égal. Donc كتخرج لينا هنا 5 moins 3 c'est 2 sur moins 3 est égal à moins 2 sur 3. Voilà. إذا اش غنديرو؟ غنشدو m fois m prime. m c'est 3 sur 2 fois m prime c'est moins 2 sur 3 est égal. إذا هنا نحاولو نختازلو 3 باغ 3، نختازلو 2 باغ 2، إذا غتبقى لينا موان 1. إذا بعد كنلقاو هذاك جداء الميلين هو ناقص 1. كنقول ديك الساعة لي droite AB est perpendiculaire à la droite delta. Voilà pour cette cours. Je vous laisse à une autre séance pour faire quelques exercices sur ce cours de l'équation d'Indro.